اے خوشا چشمے کہ او گریان اوست۔ اے خوشا چشمے کہ او گریان اوست، وے ہمایوں دل کہ او بریان اوست۔ وے ہمایوں دل کہ او بریان اوست۔ کہ برابر می کند شاہ مجید، کہ برابر می کند شاہ مجید، اشک را در وزن با خون شہید، اشک را در وزن با خون شہید۔ بزرگان محترم و برادران عزیز، اے ہما آیات مکرمہ ایں کہ من دوشی شمئے خدمت ءَ پیش کتنت۔ مروچی بھی ہمے سلسلہ ءَ منارا چیزے شمئے خدمت ءَ عرض کنگی۔ مرچیگیں دنیا کندگ و کہکہاں چہ پریں، مصنوعی خوشیاں چہ پریں۔ مرچیگیں دنیا ظاہرا چو کافر قبر پیما بہار گندگ کئے، لیکن آئی اندرا ہر کسیگا بچار، جہنم ءِ آس ءِ پیما تمام وجود مردمانی سوچگ ءَ۔ ظاہری خوشی، ظاہری بہار، ظاہری شان و شوکت ہچ کار نہ۔ تا وقتے تک کہ آئی اندر ءِ توکا سکون اور خوشی آئی را نصیب مہ بی۔ فرمائنیتیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، والذی نفسی بیدہ، دنیا ءِ مردم بے باور انت۔ درآمدان ءَ سوچ، وتیگ ہم بے باور انت۔ یعنی ہما مردم کہ وتا مسلمان گوشاں، وتا محمد امت گوشاں، آیانا بھی رسول ءِ ہبر ءِ سرا اعتبار نہ، مجبور ایں کہ رسول سوگند بوارت نی ہبر بکن۔ فرمائنیتی، والذی نفسی بیدہ، قسم ہما ذات ءِ کہ منی جان و منی روح کہ استیں ہمائی قبضہ ءِ توک ایں۔ رسول اللہ سوگند ورگ ایں۔ قسم ہما ذات ءِ کہ محمد ءِ جان مائی قبضہ ءِ قدرت ءِ توک ایں۔ لو تعلمون ما اعلم، ہما چیزے کہ منا معلوم ایں، اگر شمارا معلوم ببیتینتیں، لبکیتم کثیرا ولضحکتم قلیلا، گڑا شما گیشتر گریتگا اور کمتر شما کندتگ۔ شمئے دپ ءِ کندگ جور بیتگ اتاں اور شمئے چمانی ارس یک ساعتی ءَ ہم بند نہ بیتگ اتاں۔ ہمینچو خشیت اور ہمینچو خوف خدا ءِ پیدا بیتگ ءَ شمئے دل ءِ توکا۔ بلے افسوس ایں کہ شما چونکہ آ چیزانا دنیگا نہ زانے کہ منش زاناں، آ ہبراں شما نہ گندگا ئے کہ منش گندگایاں، پمشکا شما غفلت ءِ توکا ئے اور شمئے روچ و شپ پہ کندگ گوزگایاں، پہ خوشی گوزگایاں۔ عزیزان محترم، مسئلہ شمارا سمجھائیناں۔ انسان دانکہ نوجوان ایں، جوانی عمر توکا ایں، آئی ءَ را بایدیں کہ خدا ءِ خوف ءَ وتی وجود ءِ توکا غالب بکن چہ خدا ءِ رحمت و امیداں چہ۔ پرچہ جوانی سرکشی ءِ زمانہ ایں، دانکہ خدا ءِ خوف ءِ زمزیلانی گوما تو نفس ءَ را نہ بندے، اے نفس کہ استی تئی سرکشیں ترارا یا غاری ءِ توکا دور دنت۔ جوانی ءِ توکا خدا ءِ خوف اور خشیت ءَ وتی سرا غالب بکن، اور پیری ءِ وقتا کہ موت نزدیکیں، گڑا خدا ءِ رحمتانا وتی دل ءِ توکا زیادہ پیدا بکن، تاکہ تئی موت ہنچیں شریں نمونہ ءَ بہ بی کہ تو امیدوار رحمت خدا بہ بی ءُ بروئے۔ پرچا کہ بندہ ہر حالتی ءَ کہ مریت، خدا آئی ءِ گوما ہما معاملہ کنت۔ اگر ناامیدی ءِ حالت ءِ توکا مری، دیما ہمیشہ اللہ ءِ رحمتاں چہ ناامید بیتے، اور اگر گوں امید اور رحمتانی گوما خدا ءِ رحمتانی امیدوار بیتے مریتے، تو اودا ہم آئی ءَ را خدا ءِ رحمت سہارا دینت۔ عزیزان محترم، پمیشکا نصیحت کتا مارا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وقتے کہ شما گندے شما یک براتے یا شما یک عزیزے، نی آئی آخری وقت روگ ایں، آ وتی گناہ یاد کاں، آئی چمانی ارس رچاں کہ ما رواں خدا بارے منی گوما چے معاملہ بکاں۔ تو ای ودی فرمائنیتے کہ آئی عزیز و آئی رشتہ دارانی فرض ہمشیں کہ آئی دیما ہنچیں تسلی آمیزیں ہبر بکناں، ہنچیں وشیں رحمت ہبر بکناں، تاکہ آئی ترس در بیتیں اور آ پر امید بہ بی دنیا ءَ چہ رخصت بہ بی۔ آئی ءَ را رحمت امیدوار بکن، خدائے ناامید مکن آئی ءَ را۔ لیکن جوانی ءِ توکا اور اے دگہ زندگانی ءِ جہکا جیک ءِ توکا آئی ءَ را خدا ءِ خوف ءِ ترس آئی دل توکا پیدا بکن، تاکہ آئی نفس سرکشیں قابو ءِ توکا بیت۔ پرچے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ قیامت ءِ روچ ءِ نقشہ ءَ شما نزانے، منا را معلوم۔ اللہ ءِ دربار ءَ اوشتگ ءِ حال ءَ منا جست بکن۔ فرمائنیتے، دگہ جاگے پر سوگند وارت گوشی، پیغمبر ہر ہبری ءَ سوگند وارت گوشی، تو بھروسہ بکنے۔ فرمائنیتے، واللہ لا ادری، واللہ لا ادری، واللہ لا ادری وانا رسول اللہ ما یفعل بی ولا بکم۔ معمولی حدیثے نے، بخاری شریف ءِ حدیثے۔ سئے برا سوگند وا پیغمبر ادا ای حدیث توکا فرمائنیتے، واللہ لا ادری، قسم خدائے کہ من ہچ معلوم نہیں۔ یک بری گوشتی۔ پدا گوشی، واللہ لا ادری، قسم خدائے کہ من ہچ معلوم نہیں۔ پدا سیمی برا سوگند وا، واللہ لا ادری، قسم خدائے کہ منا ہچ معلوم نہیں۔ کجا ہبر متعلقہ منا معلوم نہیں؟ وانا رسول اللہ، حالانکہ من خدائے رسولاں، حالانکہ من خدائے نبیاں، حالانکہ من خدائے محبوباں، لیکن من سئے رند سوگند وارت شمارا گو کہ منا معلوم نہیں، ما یفعل بی ولا بکم، کہ قیامت روچا من نزاناں باریں اللہ منی گوما چی کنتی و شمے گوما چی کنتی۔ اندازہ بکنے عزیزان محترم، اے رحمت للعالمین اے ڈولا گوشگئیں کہ من اے نزاناں کہ باریں قیامت روچا اللہ تبارک و تعالی منی گوما چی معاملہ کاں، شمے گوما چی معاملہ کاں۔ زانے اے حدیث پیغمبر کجا وقتی بیان کو، کجا ٹیما بیان کو؟ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک شریں صحابی حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ کہ مہاجرین بیتا، مکہ ءَ چہ ہجرت کتا، مدینہ ءَ اتکا بیتا پیغمبر گوما۔ وقتی کہ مدینہ ءِ توکا اشیا وفات کو، انتقال بی، اور جنت البقیع آرتش دفن کنگ واسطہ۔ یکی مرد بی بی صحابی، صحابیان توکا پدا مہاجرانی درجہ مزنیں، پدا بی بی مہاجر، سیمی پدا آئی موت واقع بی بی مدینہ منورہ، چارمی پدا آئی نماز جنازہ بوانینی محمد رسول اللہ، پنچمی پدا آئی قبر بی بی جنت البقیع۔ چنچو درجہ؟ نی ادا جنت البقیع یعنی قبر ایر دیگ واسطہ ایرش کتا میتارا، پیغمبرارا اے قدر دوستی کہ پیغمبر اشی کفن پچ کن، اشی پیشانی بوسا دنتی۔ اشی پیشانی آرا پیغمبر بوسا دنتی اور بوسا دیگ گوما حضور چمانی ارس جاری بیاں۔ اور جنی آدم اودا حاضر ات، عرض کتی، اے ابن مظعون، ترا جنت مبارک بی بی۔ آ جنینا بی ہمیں خیال سرا کہ پیغمبر صحابی، پیغمبر نماز وانینتا، پیغمبر پیشانی بوسا داتا، جنت البقیع دفن بیگیں، اور جنتی بیگے دگہ چی بی بی ثبوت۔ تو آئی گو کہ اے نیک بختیں مسلمان، ترا جنت مبارک بی بی، تی عاقبت بخیر ہے۔ اشی سرا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشم مبارک چست کتاں اور آ جنی آدم سرا ناراض بی اور فرمائنتے، پرچہ کہ ای یک مزنیں بے باکیں جملہ ای آئی گو، پیغمبر دیما ای ڈولا گشگ یک بے ادبی اور نادانی ہبر ات۔ تو فرمائنتے کہ او بیچارگیں جنی آدم، قیامت روچ ہما ما روچے کہ من سوگند وراں گشاں، من نزاناں منی وتی جندے حال چی بی بی اور تو اشیارا گشے تو جنتی۔ عزیزان محترم، چی من عرض بکناں شمئے خدمتا، مرچی ما شما پیغمبر گفتار بیال کتگاں، مرچی ما شما قرآن بیال کتا، مرچی ما شما وتی دیم منزل بیال کتگاں، مرچی مارا دنیا ما ہمے قدر وتارا مین کتا کہ مرچی مارا آ ہبرانی خیال بھی نہیں۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مئے گو شمئے فہمائنگ واسطہ، سمجھائنگ واسطہ ہبر یل نہ داتا۔ پت وتی چکارا انچو نصیحت نہ کاں، لیکن انچو نصیحت کہ رسول اللہ وتی امتا را کنت۔ یک جاگے فرمائنیتے کہ دوزخ عذابا چے کہ ہنچو مردمانا کہ تچگ لوٹی، مردمانی عمل آ ڈولی نہ۔ یعنی دوزخ عذاب اے قدر سختے کہ مردم آیا چے وتارا بتاچینی، دور ببا۔ لیکن مردمانی عمل چوشیں نہ کہ مردم چہ جہنم آ چے دور بتچاں، بلکہ عمل ہنچیں نہ کہ روچ پہ روچ گو جہنم آ نزدیک بہ۔ اور فرمائنیتے کہ جنت یک ہنچیں چیزے کہ باید مردم روچ پہ روچ درکنان بہ بی، گو جنت آ نزدیک بہ بی۔ لیکن مردمانی عمل چوشیں نہ کہ آیانا جنت گوما نزدیک بکناں، بلکہ روچ پہ روچ آیانا چہ جنت دور کنگا۔ حضور الفاظاں گوشدار، فرمائنیتے، ما رأیت مثل النار لا محاربها ولا مثل الجنة لا مطالبها۔ فرمائنیتے کہ ما ندیستا اے ڈولیں مردم کہ جہنما چے تچگ ہم لوٹی، لیکن تچگا نہ، غفلت واب توکیں اور شپ روچ جہنم گوما قریب بیگے۔ اور فرمائنی، من ندیتا مثل شمے پیمیں مردم کہ شما جنت ءِ طلبگار ءِ، لوٹوک ءِ جنت ءِ، طلبگار ءِ جنت ءِ، لیکن جنت ءِ نزدیک کنوکیں عملانی نزدیکا نہ روگا اور روچ پہ روچ جنتا چی دور بیگا۔ تو شما چونیں طلبگار ات؟ اگر واقعی شمارا جہنم ءِ خوف بیتین اتیں تو شما کدی بھی ہما عمل نہ کتگ اتاں کہ شما شپ روچ کو جہنم ءَ قریب بیتین۔ عزیزان محترم، یقیناً آ کہ جنت ءِ طلبگاریں اور جہنم ءَ چی ترسوکیں، فرمائنیتیں کہ آ کدی گناہ ءِ کشکا نہ رو، آ کدی عبادت و بندگی ءِ توکا سستی ہم نہ کاں۔ ہاں، یاد بکنے عزیزان محترم، اصل چیز کہ استیں خدائے ذکر و خدائے یاد و خدائے بندگی۔ شمارا معلوم بیگ لوٹی کہ اگر کجام بدبختی اگر جہنم ءَ برو بکپی ہم وتی بدعملی ءَ چی، گڑا خدائے رحمت کئی واسطہ جوشا کہ اعلان کنتے اللہ تعالی۔ وقتی کہ حساب و کتاب ختم بی، جہنمی جہنم ءَ شتگاں، نی اللہ فرمائنی، اخرجوا من النار من ذکرنی یوما او خافنی فی مقام۔ اے فرشتیاں، پترے جہنم توکا شواز بکنے، ہر انسانے کہ آئی دنیا توکا یک برے ہم منارا یاد کتا، آئی بکشے۔ یک روچی اگر بھی منا یاد کتگی، آئی را بکشے، اور یک ساعتی بھی اگر آئی دل توکا منی ترس پیدا بیتا، آئی بکشے جہنم ءَ چی۔ عزیزان محترم، مقصد ادا خوف و ترسا چی چیے کہ وتی اعضایانا چہ گناہا چی محفوظ داشت۔ ترس معنی ہمشی۔ پرچا کہ حدیث توکا مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دعا سوج داتا کہ خدائے گورا دعا لوٹے، اے ڈولا دعا بلوٹ۔ اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك. اللهم اقسم لنا من خشيتك۔ اے اللہ، اے اللہ، مارا وتی ترس ہمینچو حصہ نصیب بکن، وتی خوف مارا ہمینچو نصیب بکن، ما تحول به بيننا وبين معاصيك، کہ ہما تئی ترس مئیگ و تئی گناہ و معصیت درمیان یک دیوالی بہ بی اور ما گناہ مکنیں۔ ہمینچو ترس مارا تئی دل توکا مئیگا پیدا بکن وتی، کہ تاکہ ما گناہاں چہ وتارا دور بداریں۔ تو خوف خدا اور ترس خدا ءِ معنی ہمشے کہ مردم گناہاں چہ دور بہ بی۔ کسی اگر گوشی کہ من خدا ہا چہ ترسی، لیکن گناہاں چہ پرہیز نہ کن، دروگ بندی، آئی را خدا ءِ ترس نیست۔ کسی گوشی کہ من چہ خدا ءَ ترساں، لیکن شپ روچ گناہانی توکا گرفتاریں، آ دروگ بندی، آئی را خدا ءِ ترس نیست۔ فضیل ابن عیاض یک بزرگے، اللہ ءِ ولی اور دوست، گیشتر وقت آئی آخری حرمین شریفین ءَ گوستا، مکہ معظمہ ءِ تہا، ہارون الرشید خلیفہ ءِ زمانہ ءِ بزرگ۔ ہارون الرشید ءَ یک برے پیغام دیم the کہ ما اتکگوں، تو درویش بیا منی ملاقات ءَ۔ ما مکہ ءَ حج ءَ اتکگوں و من تئی تعریف اشکتا، تو واجہی ءِ، بزرگی ءِ، بیا من ترا گنداں۔ آئی ءَ جواب دیم the کہ منارا تئیگی و کارے نیستی کہ من بیایاں ترا ملاقات بکناں، ما وتی فرصت، منا وتی کاراں چہ فرصت نیستی۔ بچار بے نیازی ءَ، بچار بادشاہ توار جنگ ءَ انت، گوشی منا فرصت نیستی و منا تئیگی کارے ہم نیستی، من کایاں چی کناں؟ نی بادشاہ گوا چہ من وت رواں گنداں۔ پیغام دیم the کہ من وت گڑا کایاں تئی چارگا، گوشی منی گورا تئی انتظام نیستی۔ کجا تگرد سرا من ترا بنادیں، منی گورا قالینے نیستی، بوپے نیستی، کرسی نیستی، تو کاہے بزگ، من تئی خدمت کت نہ کناں، منی گورا جاگہ ہم نیستی۔ لیکن بادشاہ شو۔ اے ہما تہاری ءَ شتہ نشتگ ات۔ پترت باشا ٹوکر ورانا کو، بزرگ من پیداگاں، واجہ من پیداگاں، بزرگ من پیداگاں۔ تئی دست کجا قربان من بوسہ اش دیاں، تئی دست کجا، تئی دست کجا؟ آ بادشاہ بی، بادشاہ بیتگ۔ اللہ دوستانی غلام بیتگا۔ ہاں، بادشاہ ہما بیتگ۔ تو اتک دست گپتاں بزرگ۔ دستے کہ گپتاں بزرگ دست ءَ دست کہ کپتاں، گوشی بزرگ ءَ گو کہ تئی دست چو مثل ریشم ءِ پیما نرما، خدا بکن کہ یہ جہنم ءَ مسوچاں۔ تئی دست چو ریشم ءِ پیما نرم و نازکاں، خدا بکن کہ یہ جہنم ءَ چی ببچاں مسوچنتی۔ بادشاہ گبیر گبیر گریوگ، گریوگ ءَ لگے۔ گڑا چیزے نصیحت گوشی منارا بکن، بزرگ ءَ چیزے نصیحت کو، ہمدا ارس لمپ رچان ءَ دا بادشاہ واپس۔ تو ہمیں فضیل ابن عیاض سے یک قول شمارا من گوشاں، فرمائنیتے کہ اگر یک شخصی ترارا بگوشی کہ تو خدا ہا چی ترسے، اگر یک مردمے ترا بگوشی کہ تو ارے خدا ہا چی ترسے، فرمائنی گڑا آئی ءَ ہچ جواب مدے، خاموش بہ بو۔ بزرگانی دنیا دگہ دنیائے، چو چتو گشین انت۔ اگر یکے ترا گوشی کہ تو خدا ہا چی ترسے، گڑا تو ہچ جواب مدے، پرچا کہ اگر تو گوشے کہ من نہ ترساں، گڑا تو کافر بیتے۔ اگر تو گوشے کہ من نہ ترساں خدا ہا چی، گڑا تو و کافر بیتے، پرچا کہ گڑا بزاں خدا ءَ تو نہ مننے۔ آئی سختی ءَ، آئی گرفت ءَ، آئی سزا ءَ تو بزاں نہ مننے، آئی ءَ را کہ من نہ ترساں خدا ءَ چی۔ نہ گوشانی لاتی مردم، آئی من پلانی ترا چی نہ ترساں تو کئے زانا؟ یعنی نہ مننا ترا۔ نی وقتی خدا ءِ شان ءَ یکے انچو بگوشی کہ من نہ ترساں چو خدا ءَ چی، یعنی کئے خدا معاذ اللہ من نہ ترساں آئی ءَ چی، کافر نہ بی گڑا۔ تو فرمائنیتے کہ اگر ترا کسی بگوشی کہ تو خدا ءَ چی ترسے، تو جواب ہچ مدے، پرچہ اگر تو گوشے کہ من نہ ترساں، تو کافر بیتے، اور اگر تو گوشے کہ من ترساں، تو دروگ بند بیتے، پرچہ کہ تو گناہ کنگا ئے۔ ترسوکیں مردم کدی گناہ نہ کن۔ آ کہ خدا ءَ چی ترسنتی آ گناہ نہ کننت۔ آ کہ گناہ کننتی آ دل توکا خدا ءِ ترس نیست۔ تو بچار بزرگ چہ پیم وتا گیشینانا رواں، چہ پیم وتی، بلے پدا ہم گوشنتے نزاناں باریں قیامت ءَ ما چون۔ انچو وتا گیشیناں پدا بھی گوشاں نزانے باریں چے حال بہ بی مئے۔ عزیزان محترم، یک روچے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک نمازی وانگ ءِ واسطہ تشریف آرت۔ مردمان دیستے کہ مردم مسیت توکا گل یک گپے جنگایاں، کندگایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ معلوم بی شما موت بے حال کتا۔ حضور فرمان کو کہ معلوم بی کہ شما موت بے حال کتا۔ اگر شما موت بے حال مکتینے تے تو مرچی شما چوک من کندگ نہ دیستگ شما۔ پرچا کہ شمارا معلوم نہیں کہ ہما لوگ کہ آئی نام قبر ہے کہ شما روگا ہے آئی توکا، شمارا معلوم نہیں کہ اے قبر کہ استیں چیے گوشگئیں۔ فیقول انا بیت الغربۃ، انا بیت الوحدۃ، انا بیت التراب و انا بیت الدود۔ اے قبر کہ استیں اعلان کنگ گوشگئیں کہ ما تنہائی لوگاں، منی گورا کس نیست۔ من وحشت لوگاں، من خاک لوگاں، من کرم و مار و زیمانی جاگہ۔ فرمائنی، فإذا دفن العبد المؤمن، اگر یک بندہ مومنے کہ آئی ایمان سلامتیں، آئی عمل برابریں، آئی موت بہ کلمہ بیتا، اگر آئی را برا ہمیں قبر توکا دفن کن، اگر یک بندہ مومنے کہ آئی ایمان سلامتیں، آئی عمل برابریں، آئی موت بہ کلمہ بیتا، اگر آئی را برا ہمیں قبر توکا دفن کننتیں، قبرا ایر کننتیں، مردم روگا لگا، قبر گوشی مرحبا و اہلا۔ قبر آئی را گوشی کہ خوش آمدید کنتیں کہ مرحبا، مرحبا، بیا من تئی واسطہ انتظار بیتگوں۔ اما ان کنت لاحب من یمشی علی ظہری الی، کہ ہما وہدی کہ تو منی سرا ترگا بیتگے، تو منا دوست بیتگے۔ فاذ ولیتک الیوم، مرچی کہ تو منی قبضہ توکا آتکگے، او منی دوست، مرچی تو منی قبضہ آتکگے، منی اختیار توکا آتکگے، وصرت الی فستری صنیعی بک، گڑا تو گندے کہ من تئی واسطہ چے کنا، چے ہزمت من تئی واسطہ کنا، تو وت مرچی چمانی گوما گندے۔ فرمائنی تے گڑا چی بیتے؟ حضور فرمائنی، فیتسع لہ مد بصرہ، دانکہ ایشی چم نظر کار کنتے، قبر کہ استیں چاریں نیمگاں چی پراہ بیان بیرو۔ ویفتح لہ باب الی الجنۃ، اور آئی واسطہ یک دروازگے چہ جنت کھڑکیا چہ پچ کنگ بیتے۔ جنتا چہ، نی اے جنت توکا وتی جاگہا گندی کہ آ منی لوگے، آ منی ماڑی ایں جنت توکا، آ ہما جنت منی جنین حور انت اوشتاتگا منی واسطہ۔ اشاں گندی، جنتا گندی، جنت نہر و جوانا گندی، جنت درچک میویانا گندی تی، اشی چم سرد بینت۔ اے تو بندہ مومن۔ وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْفَاجِرُ أَوِ الْكَافِرُ، اگر یک فاسق و گنہگاریں مردمے کہ بمری یا کافرے بمری اور آئی را کہ قبر نزدیکا کہ براں، قبر فریاد کن گوشی، لا مرحبا ولا اہلا، من ترا خوش آمدید نہ کناں، من تی شکلا چی بیزاراں۔ اما ان کنت لابغض من یمشی علی ظہری، منی سرا باز مردمان قدم کپتہ بیتگاں، لیکن چہ درستاں چی زیادہ تو منارا مبغوض اور خراب تر من ترا سمجھتا بیتا۔ فَإِذَا وُلِّيتُكَ الْيَوْمَ، مرچی کہ منارا تئی سرا اختیار دیگ بیتا کہ تو منی دستا کپتگے، وَصِرْتَ إِلَيَّ، اور اتکگے تو منی گورا، فَسَتَرَى صَنِيعِي بِكَ، نی تو چا گندے شری سرا کہ من تی گوما چی سلوک کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتی، ودی حضور چہرہ مبارک زرد ترتا، حضور لنٹ مبارک خشک ترتگاں، حضور چم ارساں چی پرن۔ فرمانی، قال فیلتئم علیہ حتی تختلف اضلاعہ۔ فرمانی تی کہ چاریں نیمگاں چی زمین نز کیت، نز کیت زمین، حتی کہ وقتی کہ دوئیں پہلوگانی گورا کیت زمین انگا وتا نداری، انگا زیادہ پریس کنت آئیا، انگا زیادہ پرنچی آئیا را، حتی کہ آئیے جسم پہلوگ کہ استاں، آئیے جسم پہلیگ کہ استاں، اے پرشنتے، راستی پہلیگ چپی نیمگا درکایاں، چپی راستی نیمگا درکایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیانا وتی دست لنکک پیداشتا، فرمانی چو اے ڈولا، اے ڈولا، ایشا اے پرشتا، اے ادا شتا، اے ادا شتا۔ پیداشتا۔ پدا فرمائنی صرف ہمینچو نئیں، اگر ہمینچو بیتی انگا دردی پہ دعا۔ فرمائنی نی عذاب شروع بی نی۔ وَيُقَيَّدُ لَهُ سَبْعِينَ تِنِّينًا، 70 زہریلیں اژدہا اشی چکا کیت کپی۔ ويقيض له 70 تنينا۔ اور اے 70یں اژدہا چونیں خطرناکیں اژدہایاں، لو ان واحدا منها، اگر چرے 70یں اژدہایاں چہ یک اژدہائے نفخ فی الارض، سرا چہ زمین ءَ بکشی، یعنی خالی یک پونکارگی بجاں، یک نفس خالی بکشی۔ ہمے مار یک نفس خالی بکشی، ہمے گوات زمین ءَ شنگ بہ بی دنیا ءَ گا۔ فرمائنیتی، ما انبتت شیئا ما بقیت الدنیا۔ فرمائنیتی، تا قیامت تک کہ ہستیں روئے زمین ءِ سرا ہچ جاگہ ءَ سبزی نہ رودی۔ ہمینچو خطرناکیں زہریں۔ بیا کہ ایٹم بم جاگے کپی گڑا جاگہ ویران بی، سبزی نہ رودی۔ اے خدائے ایٹم بمی یک ماری، یک حبی گوما تمام دنیا زمین زہرا چہ پر بیتی اور بالکل سبزی دا قیامت تک نہ رودی۔ نی چوشیں مار یکے نہیں، 70یں کپنت اشی بڈا و اشی را جاینت و اشی را ڈنگ جننتی، نی بگو آئی حال چی؟ اور ہمے حالت توکا بی داں قیامت بیت۔ داں کہ قیامت کیتی ای اشی را یل دیوک نیاں۔ عزیزاں، ہمے سبب ہیں کہ رسول اللہ ارس بند نہ با۔ ہمے واسطہ گوشی کہ آ کہ منا معلوم ہے، اگر شمارا معلوم بی بی، شمے بھی ارس بند نہ با۔ شما ہم گڑا وشیں واب نہ کنے وتی لوگانی توکا۔ شما ہم شریا چنڈی نان بھی شمے گٹا چہ ایر نہ رو۔ اگر شما اے چیزانا فرمائنی کہ من زاناں، اگر شما بزانتاں۔ تو عزیزان محترم، اے تو قیامت دور ہے، بل قبر و سر گورے، قبر و دور نہیں، موت و سر گورے۔ اے و بالکل ظاہر ہے، عزیزان محترم۔ پمشکا بزرگان دین ءَ زانے چے کتا؟ یک درویشے ہستا نامتی نور الدین عارف۔ اشیا یک پیلکی اڈ کتا بیتا ہمیشہ، اور آئی سربرا لکھتا الموت۔ پیلک سرا لکھتی الموت، صرف بس ہمیچو۔ ہر مردمے کہ اتکا مرید بیگا کہ واجہ منا وتی مرید بکن، من بیعت کناں تئی دستا، گڑا بیعتی کتا اور ہمیں پیلکی آئی گردنا گٹا گورا داتا، اشیا ہچبر نہ کشے تاکہ تئی چم بکپی کہ تو یاد ببی کہ منا موت ہستے، من میراں۔ دانکہ ای پیلک آئی را گورا نہ داتگی، کہ تو منی مرید نہ۔ ہمیشہ تئی چم بکپی موت ترا یاد بے۔ دگہ یک بزرگے ہست، یک بادشاہ، بالاتی نیکیں بادشاہ ہم گوستگاں۔ آیانی دستوری بیتا کہ یک مردیارا مقررش کتا کہ ہر ودی من نشتگوں تخت سرا، ہر جاگہ یا تو پشتا بوشت منیگا اور دم پہ ساعتا بگو، ایھا السلطان الموت، الموت۔ ہمیشہ من یاد بدے کہ او بادشاہ، موت ءَ بھی یال نہ کنے، موت ءَ بھی یال نہ کنے، تاکہ من آگاہ بہ باں، تاکہ من غفلت توکا مہ باں۔ قبر تہا مردگ جسم کہ استیں سڑیت، بدبو کنت، آیا چی کرم پیدا بیت۔ پدا ہمے کرم ہمے مردگ جسم گوشتارا ورگا لگا۔ وقتی کہ مردگ گوشت خلاص بی، نی ہمے کرم وت شدیگ بیاں، یک دگریارا ورا۔ ہمے کرم پدا یک دگریارا ورا۔ داں کہ درست خلاص بیاں، پچاڑی کرم کہ پش کپی، نی آ شدیگ بی، آ شدا چی گڑا میری۔ ہما کرم کہ استے، پدا شدا چی میری۔ اے انسان پیدا بیتا چہ گندئیں آپیا چہ، انجام بی آئی گندگی، کرمانی خوراک بی۔ ہاں، البتہ نبی، شہید، اولیاء اللہ، خدائے صالحیں بندہ، آیانی جسم چہ سڑگا چہ، چہ کرم کپگا چہ محفوظ بیت۔ ہاں، نہ آیانی جسمارا کرم وارت کنا، نہ آیانی جسمارا زمین ریزنت کن۔ پرچا کہ حضور ارشادیں، ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اللہ تعالی زمین سرا حرام کتا، او زمین خبردار منی نبیانی جسمارا دست پر نہ کنے۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اور شہیدانا بھی دست پر کت نہ کن۔ پرچے؟ شہیدانی متعلق اللہ فرمائنی، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احیاء۔ فرمائنی، ہما مردم کہ منی راہ کشگ بینتیں، آیانا مردگ مگو، آ قبر توکا بھی زندگ انت۔ آیانی جسمارا بھی زمین نوا۔ جنگ بدر اور جنگ احد توکا صحابہ شہید بیتگتا۔ قبرش بھی ہمودیں۔ حضرت عمر فاروق زمانہ چنت سال گوستگ ات۔ سیلاب ات، ہور بھی سیلاب ات۔ چیزے قبر سیلاب ء پروشت شہیدانی، اور چیزے میتانی جہلے ہما کفن ظاہر بوت۔ حضرت عمر آرا گوشتے، واجہ، اے آپ ادا راہ کتا، آئندہ ای خطرہ ایں، قبر گار بینت۔ تو مارا اجازت بدے، ما یک دو قبراں اشاں راہ سرا اشانا ما کشی مردگانا بسترا کل کنیں۔ حضرت عمر اجازت دا۔ اے چنت سال گوستا، جنگ احد بیتا، پیغمبر زمانہ۔ اے ودی کہ قبر ء پچ کننت، چارنت، ہما ڈول ء وپتا، ہما ڈول ء۔ دستی ادہ، دستی ادہ۔ اشاں گد دستارا کہ ما دست ء جال ء کنیں، دست ادا پرچی بیتا؟ دست و جال بیگ لوٹی۔ نی کہ دستے کہ جہل کنگا لگنتے، دست کہ چست بیتے، ادا خون ٹنگار بنتے۔ زخمی بزاں لگتا بیتا، ہمدا دستے ادا۔ چون سالے انگ خون ٹنگار بندی، جسم ہما پیمے، کفن سڑتا ریزتا، جسم ہما پیمے۔ عزیزان محترم، ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق، ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق، ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ عزیزان محترم، اے تو شہیدانی بھی اور عالمانی، عالمانی شان حضور اے بیان کتا کہ ہما مس نیا مس کہ عالم ہماہی مساں چی زیراں، مسئلہ لکھاں، حدیثی لکھاں، نصیحتی یکیارا لکھاں دیم دیاں، ہمیں مس کہ عالم وتی زندگی ء لکھی۔ فرمائنیتیں کہ قیامت روچا ہمیں مسانا زیراں گوں شہیدانی خون گوما ہور توراں۔ یک نیمگے ہمیں عالم مس ایر میں، دگہ نیمگے شہید خون ایر بی، ثواب ہمیں مسانی گیشتر بی۔ ہاں، اشیا چی معلوم بی کہ خدا عالمانی جسم بھی حفاظت کنت۔ عزیزان محترم، شریعت اجازت نہ دنتیں قبرانی پچ کنگے، ورنہ پچ بکنے بچارے قبرانا، اگر ہما 100 سالگیں قبر ببنتیں مردگ ہما پیما واب۔ آ کہ خدائے نیکیں بندیاں نہ سڑنتیں اور آ کہ خدائے باغیاں سیمی روچ ات رکنتیں۔ پمیشکا حکمے کہ اگر یک مردمیا تو نماز جنازہ وانگ ٹیم نہ رستا، ہور وجہ یا دگہ عذری وجہ، اور شما بے نماز جنازہ وانگا مردگ شتا کل کتا، تو فرمائنیتیں کہ پدا آئی قبر سرا دا سہ روچ توکا توکا نماز جنازہ تو ونت کنے آئی قبر سرا، سہ روچ توکا توکا، سئے روچا چہ رند تو ونت نہ کنے کہ سئے روچا چہ رند میت ترکیت، قبر، کفن مفن رو پلیت بہ انت اور پلیت سر نماز جنازہ نہ بیت۔ عزیزان محترم، یک برے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فرزندی، آیا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آرا گوشت، ہمائی چکار ابو بردہ آئی نام۔ ابو بردہ آرا گوشتی کہ اے ابو بردہ، ترا معلوم ہے کہ منی پتا تئی پتے گوما چی حبر کو؟ یعنی حضرت عمر چک گوشگے ابو موسیٰ اشعری چکارا۔ ابو موسیٰ اشعری بھی یک درویشے، صحابی بیتا اور حضرت عمر فاروق بھی پیغمبر صحابہ ہیں۔ تو اے دوئینانی چک گوشاں، حضرت عمر چک گوشی کہ اے ابو موسیٰ اشعری فرزند، ترا معلوم؟ تو آئی جواب دا کہ من معلوم نہیں۔ نیشا گو کہ من ترا گوشاں۔ فإن أبي قال لأبيك، فإن أبي قال لأبيك، منی پتا یعنی حضرت عمرا تئی پتے گوما یعنی ابو موسیٰ اشعری آرا گوشت، یا ابا موسیٰ، هل يسرك أن إسلامنا مع رسول الله وهجرتنا معه وجهادنا معه وعملنا كله معه برد لنا، وأن كل عمل عملنا بعده نجونا منه كفافا راسا براس؟ گوشی، منی پتا تئی پتارا گو کہ اے ابو موسیٰ، آیا تو ای حبرا پسند کنے؟ منا وا ای حبر وتی واسطہ گوشی پسند ہے، بلے تو ای پسند کنے کہ ما پیغمبر گوما اسلام آرتے، ما پیغمبر گوما ہجرت کو چہ مکہ مدینہ آتکے، ما پیغمبر گوما ہمراہ بیتے جہاد کو، ما پیغمبر ہمراہی ء روچگ داشت، ما پیغمبر ہمراہی ء حجا شتے، پیغمبر زمانہ ء ما چیزے کتا، بس مارا ہما بس، مارا ہما بس۔ اور آئیا چی رند، پیغمبرا چی رند چیزے عمل کہ ما کتا، شر بھی کتا، گندگ بھی کتا، اشانا خدا ہمینچو بکن کہ برابر سرابر بکن۔ یعنی مئے نیکی اور مئے غلطی اشانا انچو برابر سرابر بکا، اشانا ہمدا مارا گوشی کہ تو اے نیکی کتا بلے اے غلطی کتا، چلو برابر سرابر ہے، مارا گڑا ہما پیغمبر ہے بس زمانہ ہے۔ گڑا گوشی تئی پتا چی گو؟ منی پتا و اے ڈولا گو کہ ما اے ہبرا پسند کنے، تو پسند کنے؟ گڑا منی پتا گو کہ نا۔ یعنی گوشتی کہ آئی ابو موسیٰ اشعری، ابو بردہ گوشی ابو موسیٰ اشعری، یعنی منی پتا، تو ابن عمر گوشی کہ تئی پتا منی پتا را گوشت، واللہ قد جاہدنا بعد رسول اللہ، تو چتو گوشے کہ رندگی عملا ما نزیرے؟ پیغمبر رند ما چنچو جہاد کتا ہوا، ایران ما فتح کتا، مصر ما فتح کتا، شام ما فتح کتا، وصلینا وصمنا، چنچو سالا مارا خدایا زندگی دا، چنچو رمضان ما روچگ داشتا، چنچو ما عبادت کتا، چنچو بندگی کتا۔ واسلم علی ایدینا بشر کثیر، مئے دستاں چنچو کافر مسلمان بیتگاں۔ ما اشاں چون یلہ دیں؟ ما امید داریں چہ خدایا کہ مارا اشانی ثوابا بھی بداں۔ ما وہ باز کار کتا۔ قال ابی، گوشی، عبداللہ ابن عمر گوشی، گڑا منی پتا جواب دا حضرت عمرا، انا والذی نفس عمر بیدہ، قسم ہما ذات من عمر جان آئی قبضہ توکیں، لوددت، من اے ہبرا پسند کناں، ان ذلک برد لنا، کہ خالی مارا ہما عمل برسنتے اور اے رندگی نے واسطہ مئے دل ٹپ ٹاپ۔ اے رندگی عملا مئے دل ٹپ ٹاپیں۔ کہ مارا خدا ہمینچو بکا ہمے رندگی عملانا نہ ما چیر بتریں نہ سربرا ببیں، بس برابر برابر ببنتے، بس غنیمتے۔ ہاں، بچار پیغمبر صحابیاں چوشیں نیکیں عمل کتگش و پدا گوشاں خدا بزاں باریں اے رندگی عمل میں چیز، عمل ہمایا کہ ما پیغمبر زمانے کتگ۔ فقلت ان اباک واللہ خیر من ابی۔ ابو بردہ گوشی کہ من گوشت، اے عبداللہ ابن عمر، قسم پروردگار، تئی پت منی پتا چی شرتر بیتا، یہ شر سوچتا۔ عزیزان محترم، نی گڑا نی ما شما نی کجا رہیں؟ بگوش۔ اے واجہانی حالا بچار چی گوشگایاں۔ اے بیچارگ ہمے گوشاں کہ طاعت ناقص ما موجب غفران نشود۔ طاعت ناقص ما موجب غفران نشود۔ گوشی، مئے اے عبادتاں کہ ما کنگیں، اے قدر ناقصیں عبادتاں کہ ما زانی نوں کہ اے مارا بخشائینت نہ کناں۔ طاعت ناقص ما موجب غفران نشود، راضیم گر مدد علت عصیان نشود۔ فرمائنتے کہ ما ہمینچکا راضیاں، نوں کہ اے مارا بخشائینت نہ کناں، لیکن مئے گناہانی دیمپان بباں، ہمایانا بدبائیننت، ما ہمشی سرا راضیاں۔ تو اللہ والا وشملے پروڈکشن۔ دل توکا ندامت اور ذلت و شرمساری اور حقارت پیدا بکنتی، یعنی ہما گناہے کہ تی دل توکا حقارت پیدا بکن، ذلت پیدا بکن، ندامت پیدا بکن، شرمساری پیدا بکن، آ بہتریں چما عبادتا چی کہ ترا ناز و تکبر پیدا بکن۔ ناز و تکبر ہما عبادتا چی کہ پیدا بیت، چرائیا چی ہما غلطی ہے کہ آئی توکا ترارا ندامت و شرمندگی پیدا بیت، ہزار درجہ بہتر۔ ازیں بر ملائک شرف داشتن، ازیں بر ملائک شرف داشتن کہ خود را بہ از سگ نپنداشتن۔ ہمے سبب ء اشانی درجہ چہ فرشتیاں چی گوستا، پرچہ اشاں وتارا چہ کچکاں چی بھی کمتر سمجھتگ کہ سگ بھی مارا چی بہتر۔ تو عزیزان محترم، حقیقتا اللہ خشیت، اللہ خوف، اللہ ترس اور اللہ بیم داں کہ انسان قلب توکا پیدا نبی، انسان لین کدی درست نبی، انسان راہ کدی درست نبی، انسان کشک کدی تچک نبیتیں۔ عزیزان محترم، لہذا مارا قرآن اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہمیں تعلیم دیگیں کہ شما ہمیشہ وتی دل توکا اللہ خشیت پیدا بکن۔ ہر جاگہ قرآن بچار، اللہ فرمائنی، اتقوا اللہ، یا ایھا الناس اتقوا ربکم، اے مردماں خدا ہا چی بترسے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے خدا ہا چی بترسے۔ پرچا کہ بنیاد خدائے خوف۔ خدائے خوف کہ بی گڑا مردم تنہائی بھی گناہ نہ کن، مردم ظاہر بھی گناہ نہ کن۔ پرچا کہ آ زان کہ تنہائی توکا بھی خدا منا و گندے۔ اگر اللہ خوف مبی، دگہ کجام بھی چیزی خوف ترا را گناہ چی روکت نہ کن، بچت نہ کنے تو گناہ چی۔ آخری یک حدیث شمئے خدمت من عرض کناں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک بری با آواز بلند درود شریف آ ربانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کو، امرنی ربی بتسع۔ حضور فرمانی، منی رب منا حکم داتا نوہ کار کنگے۔ نوہ چیزے منارا منی رب حکم داتا۔ مقصد اشی کہ منی ذریعہ چی امتانا تعلیم داتا۔ اولی، خشیت اللہ فی السر والعلانیہ۔ یکی منا ای حکم داتگی کہ من چہ خدا بترساں، ظاہرا بھی اور چیرکائی بھی۔ وکلمۃ العدل فی الغضب والرضا، اور منار ای حکم داتگی کہ من ہمیشہ تچکیں اور حقیں حبر بکناں، توری من غصہ توکا ببیاں یا توری خوشی توکا ببیاں۔ پرچی لہتے مردم کہ غصہ ء کئے گڑا مردم شر و گندگ نزاں، حق و ناحق نزاں، گڑا زوران کرو۔ نا، کہ اگر تو خوش ئے یا تو ناراض ئے، کلمہ ء صحیح نہ بوش، حقیں نہ بوش۔ والقصد فی الفقر والغنا، اور سیمی منا اے نصیحت کتا کہ تو اگر تنگ دست ببے یا تو مالدار ببے، وتی راہ درمیانہ بکن، درمیانہ روی بکن۔ اے نہ کہ تو وقتی کہ تنگ دست بئے، گڑا یکدم خداوند ذوالجلال شان توکا گستاخی کنے، اور اگر تو مالدار و امیر بئے، گڑا یکپارگی گڑا گناہ و معصیت بازار گرم کنے۔ نا، فرمائنی تے ہر حالت توکا درمیانہ روی بکن۔ اور منا دگہ حکمی داتگی، وان اصل من قطعنی، کہ ہر منی رشتہ دارے منا چی وتارا بسندی تے من برواں آئی گوما ہور بباں۔ ہر منی وارثے منا چی وتارا بسندی برو بگشی کہ تو منی ہچ نئے، لیکن ما برواں پدا وتارا بجوڑی نہ آئی گوما۔ واعطی من حرمنی، اور کسے کہ منا ندنتی ما آئی را بدیاں۔ یعنی دنیا ء دستور چی ہے کہ آ ترا داں تو آئی را بدے، آ تئیگا کئے تو آئیگا برو، بدل عوضیں دنیا ء توکا مرچی، مرچی بدل عوضیں۔ یک تالے تو پر کن یکی لوگا را دے، آ دومی تالا پر کن تئی لوگا را دا۔ و کسیا کہ اگر بدل طاقت دے، آئی لوگا ہچ نہ رو، آئی لوگا ہچ نہ رو۔ ہاں، آئی ہمدردی کس نہ کن۔ فرمائنی تے کہ کسی ترا نہ دا تو ہمائی را بدے۔ سبحان اللہ۔ آ کہ ترا دن تو آئی را دے، گڑا ایہو آ بدل عوضی بی، ثواب نہ بیش تو کن۔ آ کہ تئی گورا نئے تو ہمائی گورا برو۔ آ کہ ترا سلام نہ دا تو ہمائی را پیش سلام بدے، ببے۔ اے ہستیں فرمائنی تے کہ اے تعلیم اللہ رب العزت ہے۔ واعفو عمن ظلمنی، اور کسی کہ منی سرا ظلم بکنتی، خدایا منا حکم داتا کہ ما آئی را معاف بکن۔ فرمائنی کہ کسی منی سرا زیادتی بکا، منا بد بداں، منا زا بدنتی، منا را حکم ہمشی کہ خدایا کہ تو درگزر بکا، تو معاف بکا۔ وان یکون صمتی فکرا ونطقی ذکرا، فرمائنی تے منا اے حکم داتگی کہ ہر ودی من خاموش بیاں، من فکر بکناں آخرت ء، اور ہر ودی من حبر ء لگاں، گڑا منی حبر سوائے نیکی خدائے ذکرا، شریں گپا دگہ غلطیں گپ مبی۔ ونظری عبرتا، اور منی نظر ہر وی چماں پچ کناں چاراں، ہر چیزی ء را بہ عبرت بچاراں۔ عبرت گرگ ء واسطہ بچاراں۔ وآمر بالمعروف وانہی عن المنکر، اور ما مردمانا ہمیشہ خبر کناں، سوج دے، شریں سوج بدیاں، کسی آرا غلطیں سوج مدیاں۔ اور اگر ما مردمانا غلطیں کارے توکا بگنداں، آیانا منع بکناں کہ ابا اے ڈولا مکنے، اے خرا غلطیں کارے، اے منارا، اے منی نبی، منی اللہ سوج داتگاں، اور من وتی ذریعہ چی شمارا سوج دیاں۔ کہ اے ہبرانی سرا عمل بکنے کہ کشک ہمیشیں، راہ ہمیشیں۔ عزیزان محترم، خوف خدا وقتی کہ قلب توکا کیت، دل سرا وقتی کہ چوٹ لگی، دل سرا وقتی کہ ضرب لگی، گڑا ضرورت نہیں کہ تو دگری حال بدے کہ تئی دل ضرب لگتا۔ گڑا تئی صورت وت پیش دارگ ء کہ تو چے حال ء توکا ئے، تئی چمانی ارس وت ہبر کناں کہ ترا را چے دردے من دل ء توکا پیدا بیت۔ یخرج من عینیہ دموع، فرمائنی کجام بھی یک مومنے کہ آئی چماں چے وقتے کہ ارس در بیتیں چہ خدائے ترسا چے، توری باز نہ، مثل راس الذباب۔ مثل مگس کے سر قدا اگر یک ارسی یک مومنی چماں چی برسی از ببرچی از خدائے ترسا چی۔ فرمائنی تے گڑا ہمیں ارس، ہمیں قطرہ ہر جاگہ کہ بلگی تے، فرمائنی تے کہ جہنم آس آرا روکی تے، تی آ جاگہ جہنم آس نے۔ پمشکا صحابیانی چما ارس در اتکگاں، گڑا زرتگ سجیں دیما وتی لتارتگ انت کہ سجیں دیم بلے جہنم ءِ آسا چہ ببچ۔ بہرحال عزیزان محترم، انشاءاللہ اے سلسلہ ءَ پدا باندا شپ شمئے خدمت ءَ من چیزے عرض کناں۔ دعا بکنے کہ خدا مارا قرآن و حدیث ءِ سمجھگ ءِ توفیق بداں۔ اللہ تبارک و تعالی وتی خشیت اور خوف ءَ مئے دل ءِ توکا پیدا بکاں اور مئے زندگی ءِ شپ و روچانا اللہ وتی بندگی اور عبادت ءِ توکا صرف بکنتے اور مئے گوستگیں غلطیانا اللہ تعالی درگزر بکاں، معاف بکنتے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين. ترا چہ دگہ گلہ و شکایتے ہم نیست۔ میں وتی سرارا تئی چانٹ سر دور داتا، ہرچی کہ تئی مرضی ایں، بندہ مرضی ہما۔ لیکن حضرت مولانا تھانوی رحمت اللہ تعالی علیہ خدا